یاتما، یاتما، رقیه جان. چاتدی آواره بابون، آچ گؤزلرین گؤزل بالام، گلدی دیداره بابون. ای زهرای 3 ساله‌ی صحرای کرب و بلا، دور مهمانین گلیب قیزیم، یاتما آی نازلی بالا. قانلی طبق اوسته گلیبدی بابون، ویرانه‌یه خسته گلیبدی بابون. جان، جان، رقیه جان، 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 رقیه جان. ای زهرای 3 ساله‌ی، ای زهرای 3 ساله‌ی صحرای کرب و بلا، صحرای کرب و بلا. دور مهمانین گلیب قیزیم، دور مهمانین گلیب قیزیم، یاتما آی نازلی بالا. قانلی طبق اوسته گلیبدی بابون، ویرانه‌یه خسته گلیبدی بابون. جان، جان، رقیه جان، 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 رقیه جان، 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 رقیه جان. ای زهرای 3 ساله‌ی، هامی دئسین. ای زهرای 3 ساله‌ی صحرای کرب و بلا، صحرای کرب و بلا. دور مهمانین گلیب قیزیم، دور مهمانین گلیب قیزیم، یاتما آی نازلی بالا، یاتما آی نازلی بالا. ای قارا گؤزوم، غنچه دهن، نازلی رقیه قبره کفنی قاره گئدن نازلی رقیه. من سنه قوربان، آی بابا. قیزیم، قیزیم. رقیه. عزیز ایدی بالام. غصه یئدی فلک. یئتیشدی ایش او یئره، آجلیغین دیلی ایله دئدی: عمه، دای ائله‌یه‌مم. ائیواه. غسل ائدنده گئجه یاری او جلای وطنه، باخدی غساله‌سی مغسلده او یول-یول بدنه. دئدی: غسل ائیله‌مک اولماز بو گول یاسمنه. نییه غسال؟ اوغلوم ائیوبدور دؤیلنده، بونون الدن آلانی. آخی اؤلدوروبلر نه گناه اوزره بو زیبا بالانی، آی آللاه. جانه، جانه. به، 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 به. آند اولا زهرا، او قدر یورغون ایدیم، حاج غفوردان اجازه آلدیم، ایسته‌دیم گئدم. گؤردوم یوخ، گرک بونلاری یوخ. الغرض، غسل اولونوبدور او جلای وطندن. مغسل اوستونده قالیب، نوبه یئتیشدی کفنه. بوکدولر بیر قره مجر او ضعیفه بدنه. اعتراض ایله حرملر سالیب او چئوره ائوینه. دئدیلر: بیر قره مجرله گئدیرسیز قبر ائوینه. بیر دوغلو اؤلن ننه‌لر اعتراض ائله‌دی: آی جاوانلار، باشینیزا دولانیم. خانیم، بو شاهزاده‌دیر، گرک بونا کفن تاپایدی. براوو، جاوابا باخ. دئدی زینب: بالامین اولمادی دادا گلنی. قمچیلردن چیچک آچمیشدی نحیفه بدنی. ایندی چوخ آغلامایین، قاره‌دن اولدو کفنی. گؤروم دولانا بیله‌سیز آلتی گوشه‌لی قبرین باشینا یا نه؟ من بونا نئجه کفن تاپیم؟ اوستونه بار مصیبت تؤکولوبدو بو قیزین. آتاسی کؤهنه حصیره بوکولوبدو. اوجا، اوجا، اوجا. حسین. رقیه، آچارام بو توزلو زولفو، یولو باغلارام وطنده. دئسه‌لر هانی رقیه، دئیه‌رم دوشوب کمنده. قولو باغلی اؤلدو، حتی تاپا بیلمه‌دیم کفن ده. مظلوم بالا. ای قارا گؤزوم، غنچه دهن، نازلی رقیه. قبره کفنی قاره‌دن.